ڪيتي منصور جو هم نشان. سرمند ڪيتي منصور جو هم نشان جنهن جي نالي کان ڏڪندڙ منات عزا. ان سان لشڪر خزاني جا راڪش لڙيا ان چيو ماڻهو ماڻهو آ يزدان آ. واھ واھ. سر خدا جي اڳيان جهڪي سو جهڪي ٻيو پرستش جي لائق ڪو انسان نه آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهڙي تسبيح به هئا اهڙي تقويٰ به هئا. بت پرستي سان اٽڪڻ جي جرئت نه هئي اهڙي منصب به هئا رند جوڌا به هئا. هڪڙو مرد قلندر صفا ناتوان جنهن جي دستار ڦاٽل ليڙون هيون. هڪڙو مرد قلندر صفا ناتوان جنهن جي دستار ڦاٽل ليڙون هيون جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا جان طعنن جي تيرن سان سيرون به هيون. ان جي للڪار سان لرزيا بت ڪدا. ان جي للڪار سان لرزيا بت ڪندا، چندو خانن جي ڇانوت به ڏڪڻ لڳي، ڪن ته سجاد پوشن جا پٽڪا ڏريا، دل فقيرن ۽ پيرن جي ڦٿڪڻ لڳي. ۽ مسدند نشينو گهڻو ئي ٿيو. ۽ مسدند نشينو گهڻو ئي ٿيو. هاڻي درگاهون تڪيا به خالي ڪريو. ٿو جو ملائڪ مسجود انسان اچي، ان جي ڀيجي ۾ گانجا ۽ آفيم ڀريو. لاڙ تنهنجي لٽيل سين ته لٽبي رهي. ڪالهه جليو ٺٺو اڄ ڪلاچي به وئي. اڄ تماچي جي تڙ تان مهاڻا تريا، اڄ حامي ۽ پاپي جي ميت اٿي. هي زمانا اسان جو قبيلو ڪٺو، هن ناحق جي ڪنهن سان شڪايت نه آ. تنهنجي اوڇي روش جي نه پرواهه اٿم، هن عاشق ۾ ليڪن حرارت نه آ. مقتلن جي ڀتن تي پڙهين ٿو ته پڙهه، ٻي شهيدن جي رت جي ڪهاڻي نه آ. هڪ بلاول هو جيڪو گهاڻي ۾ چريو ويو، هڪڙو سيد آ جنهن جي پڄاڻي نه آ.